أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وصلى الله على محمد وآله الطاهرين. اللهم صل على محمد وآل محمد وعجل فرجهم. السلام عليكم ورحمة الله وبركاته. عليكم السلام ورحمة الله وبركاته. خوب هستید همیشه شما دوستان و عزیزان. بله ما خوب هستیم، شما خوبی؟ خوبم، شب همه دوستان بخیر. شب شما هم بخیر انشاءالله. وقت خوبی و زندگی آرامی داشته باشید انشاءالله. خیلی خوب، سکینه سلام، شما خوب هستی؟ سلام، خوب هستم، خوبی؟ خوبم، متشکرم. حالتون چطوره؟ حالم خوبه. خانواده شما خوب هستن؟ شما چه کار می کنید؟ خیلی خوب. آقای نیهان سلام، شما خوب هستی؟ و علیکم السلام. بله من خوبم، شما خوبی؟ خوبم متشکرم. خانواده شما چه خبر؟ بله انا خوبم. خانواده شما چه خبر؟ انا خوبم. خوش می گذرد؟ بله زندگی خوش می گذرد. بله شام خوردی شما؟ بله من شام خوردم. خیلی خوب، چه خوردی؟ من شام مرغ و نان خوردم. خوشمزه بود؟ بله آیا خوشمزه بود. حضرت خاتون فاها سلام، شما خوب هستی؟ حضرت خاتون فاها بله سلام، علیکم السلام، خوب هستی شما؟ نه من خوب نیستم. خدا خیرتون بده انشاءالله. خوب شام خوب شما؟ بله. چی خوردی؟ بیرنج خوردم. خیلی خوب. تسکین فاطمه سلام، شما خوب هستی؟ بله تسکین فاطمه سلام، من خوب هستم، شما خوبی؟ خوبم متشکرم. فرمانده شما چه خبر؟ بله آقا انا خوب هستم، خانواده شما چی خبر؟ بله بفرمایید. هوا چطور است؟ آقا هوا اینجا گرم است. خیلی خوب. شام چه میپزی؟ عدس میپزم. خوش میگذرد؟ بله آقا خوش میگذرد. ما امروز چه میخوانیم؟ ما امروز کتاب کار درس 13 هم میخوانیم. خیلی خوب. دوستان با واجهای با این واجها با این واجها سکینه تحسین فاطمه و نیهال از رفات الفار جمله بسازیم، جمله بسازیم. بله بسازیم. بله بله بگید. بله بسازیم جمله بسازیم تجارت. بله بگید. من از راه تجارت. من از راه تجارت مخارج. بله تجارت مخارج. تجارت بله. من از راه تجارت مخارج خانه را تعمین بله تعمین می کنم. تعمین می کنم. بله متوجه شدید؟ یعنی من از راه تجارت مخارج خانه را تامین می کنم، یعنی من تجارت کے ذریعے سے گھر کے اخراجات پورے کرتا ہوں. متوجہ ہستی؟ بلے آگا. بلے بلے بگی. دوستان تاجرا او از راه تجارت مخارج خانه را تامین می کند. متوجہ ہستی؟ بلے. تجارت یعنی بزنس، مخارج یعنی اخراجات. متاع مخارج مال کو تصمیم یا ارادہ. بلے من تصمیم گرفتم. من یا دوستم؟ من دوستم تصمیم گرفت. دوستم تصمیم گرفت که برای تجارت متاعی بفراد. یعنی میرے دوست نے فیصلہ کیا کہ وہ تجارت کے لیے مال خریدے. متوجہ ہستی دوستان؟ بھلے آگا متوجہ ہستی. بھلے
भले मुतवजा सिर्फ मता उर्दू में भी इस्तेमाल होता है, मता बदल जाएगा। भले एक शेरी हा मताए दर्द से दिल माला माल है मेरा, भले मताए दर्द से दिल माला माल है मेरा, दुनिया फिर क्यों ये समझती है कि खुशहाल या ऐसे ही, दुनिया क्यों ये समझती है कि नादार हूं मैं, भले दुनिया क्यों मुझे फिर गरीब समझती है, मताए दर्द से दिल माला माल है मेरा। भले साकी साकी अमरोही, ये पाकिस्तानी पाकिस्तान बुदान साकी अमरोही, ये शायर फिल्म उदू की बुदान। भले मताए दर्द से दिल माला माल है मेरा, दुनिया ये सब दुनिया क्यों समझती है कि नादार हूं मैं नादार नहीं हूं, गरीब नहीं हूं, मैं दर्द का माल है मेरे पास भरा हुआ। भले मुतवजा सी दोस्तान तस्वीर गिरा के बनाए तिजारा मताई बेखरार, मता यानी माल कारवान, भले कारवान हा कारवान हा भले भले आगा माले तिजारत माले तिजारत हामिलमी कुनान बे फुरुशत में शहर हाये मुख्तलिफ मीरवान मुख्तलिफ मीरवान, यानी पहाड़ में जो है तिजारत का माल लेते हैं उठाते हैं और मुख्तलिफ शहरों में मीरवान मुसाफिरत भी गुनान, शहर हाये मुख्तलिफ मुसाफिरत भी गुनान शहर हा व किश्वर हाये मुख्तलिफ मुसाफिरत मी गुनान। भले कारवान हा माल तिजारत माल हाई तिजारत जमा बहुत समा माल हाई तिजारत रहा मिन कुरान वो बेशहर हाई गुनागुन मुसाफिरत में कुना दिया बेशहर हावा किश्वर हाई गुनागुन मुसाफिरत में कुना तो जाती भले मुसलमानान भले मां ना बाया मां ना बाया भले बराए माले खुद बराए माले खुद बाजारे सिया बेवजूद बेआवरीन बेवजूद बेआवरीन व सूदे दो बराबर खरीद सूदे दो बराबर खरीद बेगिरी भले वसूदे दो बराबर खरीद बेगिरी, यानी हमें नहीं चाहिए कि हम अपने माल के लिए बाजार से यानी ब्लैक मार्केट बना दें अपने माल की और डबल फायदा लें हम मुतवजा सी सूद भले या बेगी आदम भाई बात आदम भाई बात बराए मानाई के आदम भाई बात हस्तान बराए माल तिजारत के खुद बाजार से यहाँ बेवजूद भी आवरान वसूदे दो बराबर मिगिरान सूदे भले बुस्तान भले भले शुमा शुमा किताब कार ना बिचती ना मन किताब कार ना ना बिचता दिगर इनकार ना ना कुनी दिगर इनकार ना ना कुनी भले याद है कल की हिमाला बताए थे दिगर के दोबारा से ऐसा काम नहीं करना दोबारा से ऐसा काम फिर से ऐसा काम मत करना। नहीं करना पाक ना दोस्तान नबी दई हमें तो दोस्तान जुमले बेसा दिए वर्ड अगर याद होंगे तो जुमले बना लेंगे बाप को नाम भले आगा खूब निकाल तो नहीं यार इस बार दोस्तान माना ये दीगर माना ये दीगर यानी वाजे ये दीगर माना है वाजे ये दीगर ची बूत भले ये माना बूत तकरीबन चे माना बूत तकरीबन बिलाखरे आखिरकार भले तकरीबन माना है तो वो चे बूत सकीने आ गए निहार तकरीबन निगाह बोली तकरीबन यानी दीगर चीजी बेमिसर
باقی نہ مان کے دور باقی نہ مان کے یعنی آخرکار مصر آنے میں کوئی جواب نہیں بچا تھا یعنی بس پہنچنے والے تھے تقریباً نہ مانے تو کو چبوت مانے تو کو دیگر چبوت دوستان فرمائے دیگر مانا سے بول دوبارے مجددان مجددان پھر سے نئے سرے سے مجددان انکارنا نہ سنیے یعنی دوبارہ انکارنا نہ سنیے دیگر انکارنا نہ سنیے پھر سے ایسا کام نہ کرنا دیگر انکارنا نہ سنیے یہ کیا بلے غیر موارد قبلی علاوہ بنی غیر موارد قبلی یا علاوہ برئین متوجہ ہیں دوستان بھلے من ایک ماضی فقط من فقط ایک ماضی کے مشکل دارم بھلے دیگر ہم مشرم دیگر ہم مشرم اس کے علاوہ ایک اور خریدوں گا غیر اس کے علاوہ ایک اور خریدوں گا بھلے بھلے آگا ماضی کے دیگر ہم مشرم یعنی یہ تو ہے میرے پاس اس کے علاوہ ایک اور خریدوں گا متوجہ شدید دوستان جیسی فاتح میں آمین حال اتنا خاتم فار سکینے مانا یہ دیگر ان بود پاک دوستان چرا حرف میں نہیں چاہیے دوستان چرا بلے چیزی نے بھی کی سکینے حضرہ خاتون خان آغای نحال تحسین فاطمہ چرا حرف نمی جانید نکا کنید پیامبر اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم تاجر در انتظار روزی است و احتکار کنند در انتظار لعنت یعنی دوستان متوجہ شدید یا نا حضرہ خاتون خان ان حدیث متوجہ شدید تاجر در انتظار روزی است و احتکار کنند در انتظار لعنت کی متوجہ شود؟ بھلے تحسین فاطمہ ہستی؟ حضرہ خاتون خاہر آغای نحال ہستی؟ بھلے بفرمائیت چھتا سی از شما ان حدیث متوجہ شود تاجر در انتظار روزی است و احتکار کنندے در انتظار لعنت بھلے یعنی جو تجارت کرتا ہے وہ روزی کے انتظار میں یعنی اس تک روزی پہنچے گی وہ روزی تلاش رہا ہے لیکن احتکار کنندے جو مال کو جمع کر کے مہنگا بیچنے کی کوشش کرے گا جمع کر رہا ہے تاکہ مہنگا بکے وہ در انتظار لعنت وہ انتظار لعنت کے انتظار میں اس پہ لعنت پڑے گی اس پہ لعنت ہے لعنت پڑتی ہے گران فروشی ممنوع برس سیز رہوں برائے معصفہ یزیر پرسش مناسب بے نبی سیز نیچے کچھ جواب ہیں ان نیچے کے جوابوں کے لیے مناسب سوال لکھئے زیرا درآمد امام صادق علیہ السلام برائے ادامہ زندگی او کافی نہ بود کیونکہ امام صادق علیہ السلام کی انکام ان کی زندگی چلانے کے لیے کنٹینیو کرنے کے لیے کافی نہیں تھی سوال پہ فرمائے ایک سوال پہ فرمائے برائے ادامہ بھلے بگی چرا امام صادق بے فکر تجارت افتاد چرا امام صادق علیہ السلام بے فکر تجارت افتاد زیرا درآمد امام صادق برائے ادامہ زندگی او کافی نبود تحسین فاطمہ مشکل انٹرنیٹی داری یا مشغول ہستی بھلے جواب دوم یہ کیا افراد خانہ عشرہ برائے انکار انتخاب کر اپنے گھر میں سے کے افراد میں سے ایک کو انہوں نے اس کام کے لیے انتخاب کیا چوز کیا سوال کے سازی برائے تجارت امام صادق علیہ السلام برائے تجارت چھ کثیرہ انتخاب کر امام صادق علیہ السلام یہ کیا افراد خانہ عشرہ برائے انکار انتخاب کر وقت امام صادق وقت فہمیدن کالائی کے ہمراہ دار نا قافلے والے وقتی فہمیدن جب وہ لوگ متوجہ ہوئے کالائی کے ہمراہ دار وہ مال وہ چیز جو اپنے ساتھ رکھتے ہیں در مصر کامیاب شدے کہ مصر میں وہ چیز کامیاب ہو گئی ہے ناپید ہو گئی ہے
بله چه وقتی چه وقتی مسلم بله چه وقتی بله بفرمایید مصادیق و کاروانش کاروانش مال برای برای مال خود برای مال خود بازار سیاه وجود آوردن چه وقت کی مصادیق و کار همراهانش برای متاع خود بازار سیاه به وجود آوردن وقتی فهمیدن کالایی که همراه دارد در مصر کامیاب شده است بله بله آقا کجا بودی تحسین فاطمه ابی وقتی داغا من راستم صدا می زدم شما دیگه حق نمی زدی من فکر کردم مشکل انترنتی داری بپرسی شاید زیر پاسپورت دهید بپرسی شاید زیر پاسپورت دهید بفرمایید به چه بازاری بازار سیاه گفته می شود کس بازار کو کس بازار کو بازار سیاه کہا جاتا ہے می گفتی می رفتی تحسین فاطمی بلے بلے وقتی کسی بے فہمت کے متائی کے دارات کامیاب شدیات و دو برابر قیمت خرید بے فروشت اگر متا انسان متا را بے دو برابر قیمت بے فروشت مرد بلے بے ان می گوین بازار سیاہ چرا امام صادق علیہ السلام فقط یکی از دو کی سرہ برداشت کیوں امام صادق کو پہلو میں سے ایک اٹھائی فرمائی چون بگید امام فرمود ان سوت خیلی زیادہ وزگاہ بازار سیاہ آمدے از ان کی سمن کار نہ دارم ان اصل مال پاک بازاشت نہیں بلے آغا بے نظر شما دوستان بے نظر شما چرا بے دست آوردن روسی حلال سخت طرف مبارزی در میدان جنگ آپ کی نگاہ میں دوستان آپ کی نگاہ میں حلال روزی کمانا میدان جنگ میں جنگ کرنے سے آسان زیادہ آسان کیوں ہے بلے چون انسان در جان میر آباد و جنگ می کنند و بالاخر شہید می شود بلے ولی در وقتی انسان از راہ حرام چیزی را کسب کند بلے آدم نسل خراب می شود نسل خراب می شود نسل آدم خراب می شود درست جملہ ہے زیر رب نبی سید یعنی اس کا مطلب یہ غلط ہے صحیح لکھئے آن بے پہ فرمائے دوستان تحسین فاطمہ عزرہ خاتون خوہر و غینی حال سکینے آنامی خوران از راہ تاجر مخارج زندگی خود را تامین کاست کجا اجتباس؟ بلے؟ نامی خان از تاجر مخارج آنامی خان از راہ تجارت از راہ تجارت از راہ تجارت مخارج زندگی خود را تامین آنا تامین کنند آنامی خان از راہ تجارت مخارج زندگی خود را تامین کنند وہی چاہتے ہیں اور تجارت کے ذریعے سے اپنے گھر زندگی کے اخراجات کو پورا کریں حاصل کریں حمید کے استاد وارث کلاس بشواد دریافت رضا غیبت است حمید کے استاد وارث کلاس شود دریافت رضا غیبت غیبت است غائب است رضا غائب است دریافت جانے سے معلوم ہوا استاد کو معلوم ہوا کہ رضا غائب ہے حمید کو استاد وارث کلاس شود دریافت یعنی فہمید کہ رضا غائب است آنا متوجہ شد کہ ان کالا دربارہ بازار کامیاب دارا آنا متوجہ شدن کہ ان کالا دربارہ بازار کامیاب شدیا کامیاب شد یا کامیاب شدیا آنا متوجہ شدن کہ ان کالا دربارہ کامیاب شدیا ہر کس من چنین تجارت و سود مندی نہ خام نہ پذیرو ہرگز من چنین تجارت و سود بندی را نخواہم پذیرو ہرگز من چنین تجارت و سود میں ہرگز اس طریقے کی تجارت اور فائدے کو ہرگز قبول نہیں کروں گا بلیا متوجہ شدی دوستان خواہم نخواہم پذیرو
نفاهم پذیرو جملہ ہے زیرا نیچے کے جملوں کو اس جہت املائی کسی کو نہیں دیں لیکن جہت سے صحیح کیجئے ہیں تبت معمول بلے تو آف بلے تبت معمول مصادیب مصادیب و ہمرانش اوزار اوزار و احوال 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 بازار را جویا شدن بلے قرار گزاشتیم قرار بلے گزاشتیم صد در صد نگاہ کنی گزاشتیم ہم اشتباس قرار گزاشتیم کے بے کم تراز صد در صد سود صد در صد سود نفروشی متوجہ شدید دوستان بلے آغا معنی یہ واجہ ورڈز کے میننگ ورڈز یا جو نیچے ترکیبیں دے رکھی ہیں ترکیبیں جو دے رکھی ہیں نیچے ان ورڈز یا ترکیبوں کے معنی لکھئے واجہ اعتنا یا ترکیب جیسے بازار سیاہ قصب حلال اعتنا یعنی توجہ و دقت نظر داشتن بے چیزی یا کسی کسی چیز یا کسی شخص پر توجہ رکھنا سرمایے سرمایے یعنی اصلی مالک بآن اصلی مالک بآن کارو معاملے میں شود آسان اصلی مالک بآن معاملے میں شود بازار سیاہ بلے بازاری کے در بازار بلے دو برابر بے بازار چیزی بوکتن شود چیزی را مردم بے آن نیاز داشتن باشن ولی آن چیزی را پنہان کنن تا گرون طرف چیزی را واقعیش بے فروشن تجارت تجارت قصب تجارت یعنی قصب دادو ستاد دادو ستاد قصب و کار قصب و گزارش گزارش توضیح دادا شرح و بیان کار آئی انجام گرفتے توضیح و شرح کام آئی انجام گرفتے وغیرہ درآمد درآمد یعنی انکم یعنی درآمد یعنی انکم نہیں انگلیش میں فارسی نہیں بتا رہا ہے درآمد بھلے بھلے درآمد یعنی چھے بھی گوئی ہم درآمد یعنی قصب درآمد یعنی قصب بھلے قصب حلال قصب حلال یعنی بھلے درآمد حلال درآمد حلال درآمدی درآمدی کے ازراہ حلال باشد درآمدی کے ازراہ حلال باشد قصب حلال باشد جملے بسازید کے ماں جملے ساختیم جملے ساختیم قبلن روئے تختے تختے ماں بلے تختے سفید ماں جملے ساختیم باواجہ یزیر نیچے کے جملوں سے چند واجہ جدید بسازید چند نئے ورڈ بنائیے گران گران فروشی گران گران فروشی ملے گرانی گرانی مہنگائی گرانی ملے گران قدر گران قدر ملے گران قدر مرد مردان مردان راد مرد راد مرد ملے و مردانے مردانے حسنت مردانے کاروان ملے کاروانی کاروان کاروان ہوئی ہے ہم کاروان ہم کاروان ملے و دیگے چیئے کاروان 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 تجارت مثلا کاروان تجارت کاروان بلے دیگے کاروان تجارت ہم کاروان بلے وہ دیگے چیئے بلے بلے شکر یہ جملے پر ساتھ بلے واجہ آئی جدید شکر
تشکر تشکر متشکر متشکر متشکرم بله متشکر تشکر و شکرانه شکرانه مردم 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 دوست مردم دوست مردم خواه مردموں کو چاہنے والا مردوں کو دو انسانوں کو دوست رکھنے والا بھلے مردم را لکھے چاہیے مردم مردمی مردمی مردم خواہ مردم سیاہ بھلے باب آ جائے مناسب کامل کنید مناسب پٹ سے فل کیجئے او بے فکر افتاد از رائے کی شاورزی او بے فکر افتاد از رائے کی شاورزی بھلے بے فرمائی مخارج خانے را بھلے دوستان بسانی مخارج زندگی را تامین کناد بھلے زندگی را تامین کناد تامین کناد یعنی وہ اس فکر میں پڑھا کے کسانی کے ذریعے سے زندگی کے اخراجات کو پورا کرے تامین کناد تامین من باپولی کے اسپ درام گرفت بودام گرفت بودام ہاں گرفت تو یہ ہے گرفت بودام کتابی خریدام کتابی خریدام ماں باید ہر روز حال پدر و مادر مان را جویا شبیم یعنی ہمیں چاہیے کہ روزانہ اپنے ماں باپ کے حال کو پوچھیں طبق قرار طبق قرار کے طبق قرار منو دوستانا تصمیم گرفتیم بلے بے کتاب کونے بے روین بلے نا طبق قرار منو دوستانم باید بے کتاب خانے بے روین قرار تو پہلے ہو گیا فیصلہ تو پہلے ہو گیا نا آپس میں طبق قرار وعدے کے مطابق عہد و پیمان کے مطابق منو دوستانم باید بے کتاب خانے بے روین باید ہر روز بے کتاب خانے بے روین لطفاً سے نتیجہ زین درس بے نویسی اس درس سے تین آپ لیسن لکھئے تین کوئی درس کیا لیسن لیا آپ نے اس درس سے بھلے ما باید از امامان بھلے اطاعت کنیم ما دعا گرون فروشی ممنوع است بھلے ما باید از امامان خود از امامان خود اطاعت کنیم اطاعت کنیم ان سے آگے آگے نہ چلیں خود سے نہ بھیجیں ما نہ باید ما نہ باید بھلے برائے متاع خود برائے متاع خود بازار سیاہ بے وجود بیاوریم بازار سیاہ بے وجود بیاوریم متوجہ ستید دوستان بھلے آگا عذرا خاتون خواہر تحسین فاطمہ سکینے ما نہ باید برائے متاع خود اپنے مال کے لیے بازار سیاہ بے وجود بے آوریم ایک درس یہ اور کیا ما نہ باید از مجبوری دوست دیگران از چیزہ ضروری گران بے فروشیم گران بے فروشیم یا ما نہ باید بلے ما نہ باید اموال ضرورت را احتکار کنیم احتکار یعنی ذخیر اندوزی یعنی مال بچا کے نہ رکھیں تا بازار سیاہ بے وجود بے آوریم متوجہ ستید بلے ان بود درس سیزدہ ہوں درس چندوں درس سیزدہ ہوں بیائیم اکم متن بخانیم بفرمائید متن چے بود گران فروشی ممنوع بخانی تحسین فاطمہ گران فروشی ممنوع بلے بخانی ممنوع بسم اللہ الرحمن الرحیم درآمد امام صادق علیہ السلام برائے ادامہ زندگی او کافی نہ بود امام صادق علیہ السلام کی انکم
उनकी जिंदगी को कंटिन्यू करने के लिए काफी नहीं थी। इमाम बेफिक्र उस्ताद इमाम फिक्र में पड़ गए कि अज राह तिजारत सोचा फैसला किया भले कि अज राह तिजारत तिजारत के जरिए मखारिज खाने खीश रा तामीन कुनद के अपने तिजारत के जरिए घर के अखराजात को पूरा करें अपने घर के अखराजात को पूरा करें अजीन रू यकी अस अफराद खाने रा के मुसादिफ नाम दाश्त इस भले आगा इसीलिए अपने घर घर के अफराद में से एक जिसका नाम मुसादिफ था बराए तिजारत मुसादिफ था भले आगा उसे तजारत के लिए चूज किया वो मबलिगी पूल दर इख्तियार और कुछ पैसे उसके अख्तियार में दे दिए मुसादिफ व पूली के अज इमाम गिरफ्ते बुद मुसादिफ वो पैसे जो कि उसने इमाम से लिए थे मताईक खरीद कुछ माल खरीदे व हमराह कारवानी बेतरफ मिस्र हरकत कर और अपने मिस्र की तरफ गया दीगरी चीजें बे मिस्र दीगर चीजें भी मिस्र न मानते बहुत दीगर ही नहीं आखिरकार बिलाखिर मिस्र आने में कुछ नहीं बचा था यानी बस मिस्र पहुंचने ही वाला था दीगर चीजें भले आगा कि कारवाने आना बा काफले अस तजार तुजार मिस्र मी आमदन भले आगा ताजिरों का एक काफला जो मिस्र से आ रहे थे मुलाकात की भले तिब के मामूल मामूल के मुताबिक मुसादिफ व हमराहानश औजा व अहवाल बाजार जुया शुदन मुसादिफ और उसके साथियों ने बाजार के अहवाल उनसे पूछे मालूम शुद मालूम हुआ कि मताई के मुसादिफ व कारवाने कारवान हमल हमलागा हमलमी कुनंद मालूम हुआ कि वो माल जो मुताबिक और उसके कारवान वालों ने उठाए थे अखीरन बाजार खूबी पैदा कर दिया जल्द ही अच्छा बाजार पैदा करेंगे पैदा किया है अच्छी मार्केट पैदा कर ली है वो मर्दों के ऑन एहतजाज फरावान दारन भले एहतियाज फरावान एहतियाज फरावान दारन और मर्द लोग उसका एहतियाज करते हैं अब उसकी एहतियाज फरावान बहुत जरूरत रखते हैं और नहा बिसियार खुशहाल शुदन वो बहुत ज्यादा खुश हुए व तस्मीम गिरफ्तन और फैसला किया कि कालाए खुदरा बे दो बराबर कीमत खरीद के अपने माल को बलेगा कि अपने चीज को दो बराबर कीमत में कीमत खरीद खरीदी खरीद की दो बराबर डबल कीमत में दो प्रोटोन बेचेंगे हम इनके वारिदे मिस्र शुदन जैसे ही वो मिस्र में एंटर हुए दरियाफ्तंद के आंचे शनिद उन्हें मालूम हुआ कि जो कुछ उन्होंने सुना था वाले दुरुस्त सही है خیلی خوب شما خان دید یعنی ماتن سکینه شما بخانید اگه کال آ رہی ہے پاپ سبی سکینه یہ دم بلند آ رکھ بزنی صدای شما خیلی ضعیف ہے سکینه یہ دم بلند آ رکھ بزنی ایئر فون لگا رکھا ہے आवाज बहुत हल्की है जी अच्छी फोर्स में आवाज हो जाती है भले इसको हो जा रही है अच्छी प्रॉब्लम है बेखानी ये कम बलन बेखानी के तो वीडियो में आए कम से कम नहीं सुनाई दे रहा बेखानी टिप के करार करार के मुताबिक करार के मुताबिक नहीं जो फैसला हुआ था उस फैसले आपस में उस फैसले के मुताबिक बराए मताए खुद अपने माल के लिए काला बाजार वजूद में ला दिया यानी ब्लैक मार्केट भले दो बराबर कीमत शरीर की डबल कीमत में वो बेचा मुसादिफ बराबर पूली के अज इमाम अलैहिस्सलाम की रफ्ते बूद
مصادف نے وہ مال جو نہ مصادف بات وہ برابر ہے پولی کے وہ پیسے جو نے امام سے لیے تھے امام کی رفت بود جو پیسے اس نے امام سے لیے تھے اس کے دو برابر کے ساتھ بعد وہ برابر اس کے ڈبل کے ساتھ شادمان نزد امام بھر گئے خوشحالی کی حالت میں امام کے پاس پلٹا اس کی ڈبل قیمت کے ساتھ دو قصے اولڈر نزد عشق آئے پیسے کی جو چاہیے ان کے پاس رکھی امام نے پوچھا ان کیا ہے امام کرسی نہیں چاہیے تھی کیا ہے وہ گفت اس نے کہا ایک یا دو کیسے دو تھیلیوں میں سے ایک پھولیا کی وہ پیسے ہیں کہ بھیمن دادے بودی جو آپ نے مجھے دیے تھے وکیسے دیگر اور دوسری تھیلی سودی اس کے برابر ہے ہمیں سرمایہ جو اسی کے برابر ہے اسی مال کے برابر ہے امام فرمود ان سود یہ فائدہ تو بہت زیادہ ہے سود بہت زیادہ ہے بیگو بیبی نہ دیکھ بیگو ہے نہیں بتاؤ بیبی نہ دیکھوں دونوں دیکھوں کس طریقے سے ہمیں سود آپ نے دستاورد دی کس طریقے سے فائدہ تم نے حاصل کیا ہے تجارتی مادران جا کامیاب ہو گیا تو جو ہمارے پاس مال تھا وہ کامیاب ہو چکا قرار گزاشت میں ہم نے فیصلہ کیا تو بھی کم کر ہم نے آپس میں فیصلہ کیا کہ میں کم کر ست درس سود نہ فروشیں 100% ست درس فائدے سے کم میں نہ بیچیں گے وہ ہم انکار رہا کر دیں اور یہی کام ہم نے کیا بھی بخانی شما بخانی دا غی نیحال از انجا شما بخانی آغی نیحال بلے آگا امام پانچت شنیدان کا گزارش با ناراحتی فرمود امام نے اس بات کو سننے کے بعد ناراض ہو کے فرمایا شما بے راستی چنین کاری کر دی کیا تم نے سچ میں یہ راستہ اپنایا قرار گزاشتی تم نے یہ فیصلہ کیا آپس میں فیصلہ کیا کہ برائے مسلمانان کے مسلمانوں کے ساتھ بازار شیعہ میں وجود آوردید بازار شیعہ میں وجود آوردید کالا بازار کا وجود آوردید لاؤ کالا بازاری کرو ہم پیمان شدید کے بے دو برابر قیمت خرید بے فروشید اور تم نے یہ ہم پیمان کیا کہ خرید کی قیمت سے دو گنا بیچو نا ہرگز من چنین دادو ستا دو سودی را نہ خواہم پذیرو نہ کبھی بھی میں ہرگز اس طریقے کی تجارت اور فائدہ کو نہیں قبول کروں گا بلے آن بھائی امام یہ کیس جو کچی را برداشت دو تھیلیوں میں سے ایک کو اٹھایا وہ بے آن دیگری اعتنائی نہ کر اور دوسری پر توجہ بھی نہیں کی وہ فرمود اور فرمایا ان سرمایے من یہ میرا سرمایہ بے آن کسی دیگر کاری نہ دارا دوسرے سے میرا کوئی کام سروکار نہیں رکھتا متوجہ شدی ادرا خاتون خار شما می خانی ادرا خاتون خار می خانی شما دوستان متوجہ شدید ہمیں یہ دوستان بل انشاءاللہ فردا دوستان من کتاب قرابے نویسید کتاب کارو بے نویسید و ان درس کاملن بے خانی درس سیزدہ ہوں سکینے متعلق کنید بے خانید انشاءاللہ بلے نگاہ کو نہیں کار و کوشش اصل اساسی بے دستاوردن روزی و رزق است کام اور کوشش رزق اور روزی حاصل کرنے کی اصل اساسی ہے مین اصل جڑ یہی ہے کام اور کوشش خدا اند عالم مطال فرمود ہے خدا اند عالم نے فرمایا ہے هو الذی جعل لکم الارض ذلولا وہ ہے کہ جس نے تمہارے لیے زمین کو رام کیا فامشوا فی مناکبہا اس کے اطراف میں قدم اٹھاؤ چلو
وَقُلُوا مِن رِزْقِهِ اور اس کے رزق سے اللہ کے رزق سے کھاؤ وَإِلَيْهِ النُّشُورُ اور یاد رکھنا کہ اسی کی طرف تم پلٹائے جاؤ گے برائے بے دست آوردن روزی روزی حاصل کرنے کے لیے باید بے کار پردہ ہمیں یعنی چاہیے کہ کوشش کام کریں کام کریں بھلے بعض کار ہائی بیہودے پرہیز کار اور بیہودہ کاموں سے پرہیز ہونا چاہیے دین مقدس اسلام اس مقدس دین اسلام مرد عمرہ لوگوں کو بے کار کام کی طرف بے ویشے خاص کر کے کشاورزی و تجارت کسانی اور تجارت کی طرف ترغیب و تشویق فراوان نمودیا بہت زیادہ رغبت دلائی ہے بہت زیادہ فراوان بہت زیادہ ترغیب اور تشویق اور رغبت دلائی ہے حضرت پیغمبر اعظم اسلام پیغمبر اسلام پیغمبر اعظم اسلام صلی اللہ علیہ وآلہ وسلم اور ائمہ ہدا علیہ السلام اور ہمارے تمام ائمہ ہدا بکارہائی اس طریقے کا کام جیسے چوپانی چرواہی بازرگانی تجارت کشاورزی کسانی وغیرہ اشتغال داشتہ یعنی اس میں مشغول تھے اسی یہی انجام دیتے تھے کسی کے میخواہت تجارت کو نہ جو کوئی چاہتا ہے کہ وہ تجارت کرے باید اول مسائل مربوط بے کسبرت بے دانہ دوسرے چاہیے کہ پہلے قسم اور تجارت سے متعلق مسائل کو جانے تب گرفتار حرام نہ شوا حرام گرفتار نہ ہو پیغمبر اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم فرمودے پیغمبر نے فرمایا کہ چند کار باعث پاکی کسبت چند کام ایسے ہیں جو کمائی کی پاکی کا سبب ہے جو کما رہے ہیں آپ اس کے پاک ہونے کا سبب ہے نمبر اول یہ وقت خریدن خریداری کے وقت ارزش جنس و کالا رقم نہ کن جب آپ کسی سے خرید رہے ہیں تو اس چیز کی قیمت اور جنس کو جنس اور چیز کی اور قیمت کو کم نہ کرو وہ برائے آن عیب درست نہ کن خریدتے ٹائم اس کے مال میں بلا وجہ کے عیب کمیاں نہ نکالو سامنے والے کے مال میں دو وقت فروش اور اگر آپ بیچ رہے ہیں تو بیچتے وقت بیش از اندازے سے زیادہ از آن کالا تعریف نہ کون اپنے مال کی تعریف حد سے زیادہ نہ کرو اللہ کی قسم اس طرح تمہیں مارکیٹ میں بھی نہیں ملے گا یوں نہیں ملے گا پوری مارکیٹ چھان مارو اور یوں ایسا مل جائے تو بتانا یہ نہیں کریں سے تو اس سے مال پاک ہوتا ہے سے خریدار را فریب نہ دے خریدار کو جو خرید رہا اس کو دھوکہ نہ دو وہ جنس را ہمان تو ہی کہ ہاس معرف چیز جیسی ہے اس کو ویسے ہی تعریف کرو اس سے زیادہ نہیں چار ہنگام معاملے سوگن نہ خور معاملے کے وقت لین دین کے وقت قسم نہ کھاؤ خدا کی قسم اتنے میں تو یہ میرے کا بنا ہے یہ بھلے سچی قسم ہے تو بھی منع کیا ہے اور اگر جھوٹی ہے تو حرام ہے آپ جانتے ہی ہیں حضرت علی علیہ السلام فرمودان اول آداب و مسائل تجارت را یاد بگیری سپاس داد و ستد کنید یعنی بھلے التفقہ قبل التجارت یعنی اول آداب و مسائل تجارت را یاد بگیری پہلے تجارت کے مسائل اور آداب کو سیکھو یا سپس داد و ستد کنید اس کے بعد تجارت بھلے وصلی اللہ علی محمد و آلہ الطاہرین اللهم صل على محمد و آل محمد و عجل انشاءاللہ موفق و معید باشید مراقب خودتان باشید خدا نگہدار شما خدا نگہدار شما خدا حافظ شما